بىر ئىككى تېلېفون باركەن، مەن كونترولنى ھازىر قىلدىم. ئاۋازىم ئاڭلىنىۋاتىدۇ قېرىنداشلارنىڭ. ئەسسالامۇئەلەيكۇم، باقاچ. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، رەھمەتۇللا. گەپ قىلسىلا. ئاۋازىم ئاڭلىنىۋاتقاندا؟ ھە، ئاڭلاۋاتىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. مەن گوللاندىيەدىن باقاجى بولىمەن. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. سۆھبەت بۇرادىرىمىزنى ئاڭلاپ چىقتىم. ھازىر يېقىندا ماۋۇ ئابدۇللا نۇر دېگەن بىر قېرىندىشىمىز بەزى بىر گەپنى قىلدى. كېلىڭلار، سايلام قىلىمىز دېدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كەلمىدىڭلار، بىز ۋەكىل بولاپ چىقتۇق. بىز سايلام، بۇ ۋەكىل كۆرسەتكەن ئادەمنىڭ بىرەرسىنى ۋەكىل بولاپ، مۇشۇ يەردىن گوللاندىيەدىن سايلاپ ۋەكىل بولغانلىرىنى كۆرمىدۇق. ئىسمى تاقاپ سايلام قىلىشنى كۆرۈۋاتىمىز. نەچچە يىلنىڭ ياقى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر ئىش قىلىپ كەتتى، ئىش قىلىپ كەتتى دېگەن بولسا، بىز مۇشۇ مۇھاجىرەتتىكى گوللاندىيەدىكى 10 نەچچە يىللىق ھاياتىمىزدا رەسىمدىن بۆلەك بىر نەرسە كۆرمىدۇق. ئەگەر نەتىجە بار ئوتتۇرىدا دېيىلگەن بولسا، ھازىر بولاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى يوق ئىدىمۇ ياكى بۇرۇن بارمىتى، ھازىر پەيدا بولدىمۇ؟ بۇنىڭ نەتىجىسى نېمە بولدى؟ ئالدى بىلەن بۇنى سۈرۈشتۈرۈش توغرا كېلىدۇ. يەنە بىر جەھەتتىن، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى، يەنى مۇشۇ ھازىر ئېكراندا ئولتۇرغان ئىلشات ئىسلام، گوللاندىيە ئۇيغۇر ياشلىرىنىڭكى رەئىسى ئىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ھەر جەھەتتىن قوللاپ كەلگەن. ھەمىشە 3-4 يىلنىڭ مابەينىدە. بەلكىم ھازىرمۇ قوللايدۇ، توغرا سىياسىي بولۇپ قېلىپ قالسا، توغرا يولدا مېڭىۋاتقان بولسا، ھازىرمۇ قوللايدۇ. ئەمما بۇ خاتاسىنى تۇتۇۋېلىپ، ماۋۇ قىلىۋاتقان سىياسىي جەھەتتىن مىللەتنىڭكى مەنپەئەتىگە زىيانلىق بولاۋاتقان مۇستەقىللىقىمىزغا قىزىل سىزىقىمىزدىن ئېشىپ كەتكەن ۋاقتىدا، بۇ خائىنلىققا كۆز يۇمۇپ، يەنە قاراپ ئولتۇرسا، بۇلار تەشكىلاتنىڭ رەئىسى بولالمايدۇ، بۇ ياشلار ئۇيغۇر قۇرۇلتىيى دېمىسەكمۇ بولىدۇ، بولىدۇچۇ. بۇنىڭ قىلىۋاتقان ئىش خاتا ئەمەس ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۆرۈش ئەمەس بۇنىڭ مەقسىتى. سەن مانا خاتا قىلدىڭ، خوش. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولغان دولقۇن ئەيسا ئەپەندى بۇ خاتا. ئىندىجېنىس بولۇشىمىز دېگەندىكىن، بۇنىڭدىن دەرھال چېكىنىش كېرەك. ئاۋۋال رەئىسىڭلار دەڭلار. بۇ خاتا بولغاندىكىن نېمە ئۈچۈن بىز بۇنىڭدىن چېكىنمەيمىز دەپ. ئۇيغۇرنىڭ داۋاسى داۋا ئاڭلىتىش باسقۇچىدىن ئۆتۈپ كەتتى دەپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى، يەنى ئىستراتېگىيەلىك مۇتەخەسسىس بولغان دوكتور ئەركىن ئەكرەم دېدى. ئالتىگە بىر ئىمزا ئاتقان ئادەم. يەنە ما قېرىندىشىمىز ئارقىدىن ئۇلاپتۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم. بىزنىڭ ئۈزۈل-كېسىل مۇستەقىللىق تەلەپ قىلىمىز. خوش، ئۇنداق نىزامنامىمىز نېمە ئۈچۈن ئۈزۈل-كېسىل مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دەپ ئىنگلىزچە دېمەيسەن؟ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەي دەيدىغان مۈجمەل، لىڭ تاسما ژىلىمان، قادى ژىلىمان دەپ قويىمىز، سوغۇقمۇ كەلمەيدۇ، ئىسسىقمۇ كەلمەيدىغان بىر نەرسىنى يازىسەن. ئەمما بىزگە مۇ يەرگە كېلىپ، ما تۆۋەندە ئۇيغۇرنى ئىككى گۇرۇپپىغا بۆلەۋاتقان، ھەقىقىي بۆلەۋاتقان چىما. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئوتتۇرىغا چىقىشى كېرەك، بۇنىڭغا جاۋاب بېرىشى كېرەك. بۇ خاتا قىلدۇق، بۇ سىياسىتىمىز خاتا دېگەندىن كېيىن دەرھال چېكىنىش كېرەك. ئانداق بولغان ۋاقتىدا بۇ توغرا بولىدۇ. ھە، بۇنى بىلمەي، بۇ كۆتۈرەۋەرسەڭلار، بۇ قەشقەر ئوقەتچىنىڭ، يېڭىشەھەر پوداقچىنىڭ دەپ، بۇ كۆزۈڭنى يۇمۇپ كۆتۈرەۋېرەمسىلەر، مۇشۇ مىللەتنى جوداغا سېلىۋاتقانلار كىم؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى سېلىۋاتىدۇ بۇ جودانى مىللەتنى ئىككى باشقا ئەكېلىپ. ھە، ئوڭچە كۈچنىڭ بولۇشى يامان ئەمەس. ما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بۆلەك خەلقئارا سەھنىدە رولنى كىم ئوينايدۇ دەپ سوراپ، سوئال سوراپ قېرىندىشىمىز دېدى. ئەخمەت پىدائىي ئەپەندىم يان بېسىپ، سوئالدىن ئۆزىنى ئەپ قاچتى. ھە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى، سىياسىي تەشكىلات ئەمەس. بۇ يادىڭىزدا بولسۇن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بەلگىلەپ بەرگەن ھېلىقى NEDنىڭ، يەنى دېموكراتىيە، ئامېرىكىنىڭ دېموكراتىيە ئىلگىرى سۈرۈش فوندى جەمئىيىتىنىڭ قىزىل سىزىقى بار. مانىڭدىن چىقالمايسەن سەن دەپ. ئۇنداق بولغاندىكىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقنى ئالدىماسلىقى كېرەك. بىز بۇنى قىلالمايمىز. بۇنى قىلالمىغاندىكىن قىلالايدىغان ياشلار ئوتتۇرىغا چىقىشى كېرەك. ھە، چىقتى. سالىھ خۇدايار چىقىپتۇ، چاقتى. چىقىپ، مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دەۋاتقان مەن يىغىنغا كىرگۈزمەي چىقىرىۋەتتى. شۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قىلمىدىما؟ قىلدى. ئەمدى ياشلار چىقىپ، سەن بىردىن بىر ئەمەس، ما خاتا، ئۇيغۇرلار ئىندىجېنىس خەلق ئەمەس، دەپ بۇ ئىمزانى توپلىغان ۋاقىتتا قەستەن بۇنى ئەكەلىپ چېقىپ ئىمزانى توختىتىپ قويدى. مۇشۇ ئادىللىقما؟ مۇشۇ دېموكراتىيە؟ مۇشۇنى قاراپ تۇرۇپ مېنى پوداقچىلىق قىلىپ كۆتۈرەمسەن، چاپان ياپامسەن، خەقلەر؟ ئاتا-ئاناڭلار بىر سۆگەتنىڭ شۈمۈكىنى سالغانمۇ، قارىغاينىڭ شۈمۈكىنى سالغانمۇ، ئەپسۇسلۇق بولغان بالىلار. چاۋاك چالمىساڭلار ناقىب ئىشىكىڭىز ھەق گەپ قىلىپ قويسا قىلمامسىلەر؟ مانا ما دوستىمىزنى ئەيىبلىمەيلى. مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قوللايمەن. قوللىسۇن. ئىختىيار تاللاش ئۆزىدە. ئەمما مىللىي مەنپەئەتىمىزگە مۇستەقىللىق ئۆزى تاقىشىدىغان ۋاقىتتا بۇ قېرىنداشلىرىمىز چىقىپ، ما ئىش خاتا دېسە، بېشىنى ئىچىگە تىقىۋېلىپ، تاشپاقا گومكىسىنى ئىشلىتىپ، خەلقنى قايمۇقتۇرۇۋاتقان ۋاقتىدا يەنە ما ناھەق دەپ تۇرۇشۇڭلار قەتئىي خاتا بولاپ قالدى. مەن مۇشۇنچىلىكلا دەپ قوياي، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى قىلىۋاتقان سىياسىتىنىڭ خاتا ئىكەنلىكىنى بۇرۇنلا بىلگەن. 2013تىن تارتىپ مەن بەدەل پۇل بېرىشنى توختاتقان، بەرمىگەن. ئاشۇ ئابدۇسالام سايلانغان ۋاقتىدا بەرگەن بىر يىل. بىر يىل بېرىپ توختىتىۋەتكەنمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھېچقاچان ئادىل دېموكراتىك شەكىلدە سايلام ئېلىپ بېرىپ باقمىدى. ئىشىكنى تاقاپ سايلام قىلىۋاتقانلىقى ئېنىق. بۇنى كۆزۈڭلار كۆرۈپ تۇرۇپ، ئۇ جەھەتتىن ئۇنداق بەك ھېلىقى كۆتۈرۈۋەرسەڭمۇ پەقەت ماسلاشما دەۋەقىلى. پوداقچىنىڭ ھەممىسى بۇ ما چەت ئەلگە چىقىۋالغان نېمە ۋەقەلى بىر. ھەق ئادالەتنىڭ يولىدا بىر گەپ قىلالمامسىلەر چىقىپ؟ ما بۇرادىرىمىزنى ھېچكىم تىللىمىدى، بايام ئابدۇللا نۇر دېگەن قېرىندىشىمىز چىقىپ تىللاپتىكەن. ھېچكىم تىللىمىدىغۇ مانا. ئۆزىنىڭ پىكرىنى دادىل ئوتتۇرىغا قويدى، ياخشى بولدى. بۇنىڭغا رەددىيە بەردۇق، بۇ بۇرادىرىمىز يېڭى چىقىپتۇ، بىلمەيدىكەن تېخى جىق ئىشلارنى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقئارا سەھنىدە رول ئالمايۋاتىدۇ، رەسىمگە چۈشۈۋاتىدۇ. ئۇنداق بولسا سوراڭلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھازىرغا قەدەر قايسى دۆلەتلەرگە قايسى راپورتنى يوللىدى، قايسى شەكىلدە؟ ئىسپاتى بىلەن ئوتتۇرىغا قويسۇن. قىلغان ئىشنىڭ نەتىجىسىنى، بۇ توققۇز تۈرلۈك ئەمەلىي ئىشنى، قايسى ئىشنى قىلدى، قايسى نەتىجە قازاندى؟ ئۇيغۇرنى دۇنيا ئۇيغۇرغا تونۇتمىدى. ۋەتەندە ئۆلۈۋاتقان، قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇرلار تونۇتتى. بۇ يادىڭلاردا بولسۇن. ئىككىنچى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پۈتۈن دۆلەتلەر ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دەپ ھۆكۈم چىقىرىۋاتقان ۋاقىتتا، قارايلىۋاتقان ۋاقىتتا مەدەنىيەت قىرغىنچىلىقى دەپ داۋانى سۇسلاشتۇرۇپ، جىنايەتنى كىچىكلىتىپ بېرىۋاتىدۇ. ما يادىڭلاردا بولسۇن، بۇنىمۇ ئەيىبلىدۇق. يەنە شۇ ۋاقىتتىن بېشىنى ئىچىگە تىقىپ جىم تۇرۇۋالغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. مېنىڭ گېپىم تۈگىدى. رەھمەت، ئەخمەتجان. ماقۇل، سىزگىمۇ رەھمەت. ماۋۇ قېرىندىشىمىز دېگەندىكىن يا ئېسىمگە كەپ قالدى، ھېلىقى نۇر دېگەن قېرىندىشىمىز كەپ قالدىغۇ، گېرمانىيەنىڭكى. خوش. ئاشۇ بىر قىستۇرۇپ قوياي دېدىم، يەنە 40 نەچچە تەشكىلات بار دەپ دېگەنتى. ئەگەر ھەقىقىي مۇشۇ ئابدۇللا دېگەن قېرىندىشىمىز سەمىمىي بولسا، ئاشۇ 40 نەچچە تەشكىلاتنى بىردىن بىر ياخشى سۈرۈشتۈرۈپ باقسۇن. ئۇ بىلىپ بىلمەي شۇ ساننىڭ ئىچىگە كىرىپ قالغانلار بارمۇ؟ يا قانداق كىرىپ قالغان لىستكە؟ يېڭى ئىكەنلىكى مەلۇم. ئۆزىنىڭ بىر تەلەپچان ئىنسان ئىكەنلىكىمۇ ئوتتۇرىغا چىقتى. سەمىمىيلىكى باركەن. تۈزىتىش ئىقتىدارىدىن ھىندىستاننىڭ ھېلىقى پىلىنى كۆرگەن كىشىنىڭ تۇتقان يېرىنى مۇشۇ دېگەندىكى بىر ئىشەنچ بارچۇ گېپىدە. بۇ سۆز بەردى يا، ئالدىمىزدىكى كۈنلەردە بىر سۆھبەت قىلدى دېگەندىكىن، مەيلى بىر دوستانە سۆھبەت قىلدىچۇ. بولدى. بۇ يەردە تالىشىۋاتقان نەرسە بىلىدىغانلار ئۈچۈن بەك ئايدىڭ نەرسە. بىلمەيدىغانلار ئۈچۈن بىراز يېپىق تەرىپى بار. يېپىق تەرىپىنى ئېچىپ كۆزىگە كۆرسىتىپ قويساق، ياق، ھازىر مەن ئالدىراش، كۆرمەيمەن، ئاڭلاپ قويۇپ باققان دېسە، ئاڭلىمايمەن. سەن نېمە ئىش قىپتىڭ دېگەن شەكىلدە بىر يېپىق مۇداپىئەلىك بىر ئىنكاس بار ئوتتۇرىدا. شۇڭا ئۇ تەرىپىگە ئۆتمەي، ئالدىمىزدا بىر پۇرسەتتە قېرىندىشىمىز بىلەن يەنە بىر دوستانە سۆھبەت قىلدى. ئۇنىڭغا كىرمەيلى.